ائين چئو، مان کي گستاخ چوين تنهنجي مرضي، بي ادب چوين تنهنجي مرضي، ڦريل چوين تنهنجي مرضي، مان اڄ هن اجتماع ۾ رب جو پاڪ قرآن هٿن ۾ کڻي ڪري چوان ٿو مان ته مٺڙي محمد ڪريم جي قدمن جو نوڪر آهيان. تنهنجي مرضي جيڪو وڻئي سو تبصرو ڪر، مان تنهنجي گار جو جواب گار ۾ نه ڏيندم، ڇو ته منهنجي مٺڙي محمد ڪريم مان کي گار ناهي سيکاري، منهنجي سائينء دعائون سيکاريون هن. منهنجو سائين ته رحمتن وارو نبي هو نه. رب فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين. الله اڪبر مٺڙي محمد ڪريم سائين جهڙو نه ڪو ڄايو آ نه قيامت تائين ڪو ڄمڻو آ. منهنجو سائين ته ڄمندي ڄام آ. چئو نه سبحان الله والضحيٰ جي چهري وارو منهنجو سائين. اڄ ته چئو سبحان الله والضحيٰ جي چهري وارو منهنجو سائين. والليل جي زلفن وارو منهنجو سائين. الم نشرح لڪ صدرڪ جي سيني وارو منهنجو سائين. وما رميت اذ رميت ولڪن الله رميٰ جي هٿڙن مبارڪن وارو منهنجو سائين. لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد جي مڪي وارو منهنجو سائين. سڀ چئو سبحان الله. اهو منهنجو سائين جيڪو چوي هيء شيء کائو ته حلال بڻجي وڃي. اهو منهنجو سائين جيڪو چوي هيء شيء کائو ته حلال بڻجي وڃي. اهو منهنجو سائين جيڪو چوي هيء شيء نه کائو ته حرام بڻجي وڃي. اهو منهنجو سائين اگر ڪاوڙجي پئي ته جهنم جون ريون نڪري وڃن. اهو منهنجو سائين جنهن جي لبن تي مرڪ اچي وڃي ته رب جنت جا اٺئي دروازا کولرائي ڇڏي. اڄ چوڻ ڏي مان کي نه اسان سڀئي مٺڙي محمد جا نوڪر هون. اسان پاڪ محمد جا نوڪر هون. اسان آل محمد جا به نوڪر هون. اسان اصحاب محمد جا به نوڪر هون. اسان اهل بيت محمد جا به نوڪر هون. اهو محمد به ٿڪل هو ته مان دعا گهران، ڇو ته رات جو ڪافي حصو گذري ويو آهي. توهان سڀ ڪم وارا ماڻهو هو بابا، اڳ ئي خلق مولوين تي ڪاوڙي پئي آهي. الله اڪبر وہ محمد بي احمد بي محمود بي. نه يار محبت سان جواب نه ٿو ملي. وہ محمد بي احمد بي محمود بي. وہ محمد بي احمد بي محمود بي. علم و حڪمت کا شاهد بي مشهود بي. سب سي پهلي مشيت ڪي انوار سي نقش روئي محمد بنايا گيا. سب سي پهلي مشيت ڪي انوار سي نقش روئي محمد بنايا گيا. پھر اسي نقش سي لي ڪي تابانيان، پھر اسي نقش سي لي ڪي تابانيان، بزم ڪون و مڪان ڪو سجايا گيا.